مسلم لیگ نون ءِ مرکزی راہشون ءُ سینیٹر میر دوستین ڈومکی ءَ دعویٰ کتگ کہ سروزیر بلوچستان سرفراز بگٹی اگدہ ءَ چہ دیر کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ یک بیانے ءَ سینیٹر میر دوستین ڈومکی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ نوکیں سروزیر پیپلز پارٹی ءَ چہ آرگ بیت، آئی ءِ واستہ شور ءُ صلاح کنگ بندات کنگ بوتگ۔ پارلیمانی لیڈر پاکستان پیپلز پارٹی بلوچستان میر محمد صادق عمرانی ءَ سروزیر بلوچستان ءِ بدلی ءِ افواہ بے بنیاد قرار دیان ءَ گوشتگ کہ سروزیر میر سرفراز بگٹی ءَ اتحادی جماعت ءِ بیسہ حاصل انت۔ اگاں سینیٹر دوستین خان ڈومکی ءَ تحفظات ہست انت، گڑا آ لیگی قیادت ءِ دیما آرگ بہ کن۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ ایم پی اے پرنس آغا عمر جان احمد زئی ءَ سریاب گیس ءُ لین ءِ طویل بندش ءُ لوڈ شیڈنگ ءِ جیڑہ ءِ سرا گپ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ سریاب ءِ عوام بنکی آسراتی ءَ چہ زبہر انت۔ گیس ءُ لین ءِ غیر اعلانیہ بندش ءَ شہریانی زند اثرمند کتگ۔ ایم پی اے ءَ ہمگرنچیں محکمہاں چہ زوت نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ کوئٹہ شہر ءَ انٹرنیٹ سروس یک رندے واتر معطل کنگ بوتگ۔ ایشی ءَ چہ پیسر یک ہفتگے ءَ داں کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ درستیں ضلعاں انٹرنیٹ سروس بند بوتگ، ہما کہ گوستگیں شپ ءَ بحال کنگ بوتگ۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی ءَ مزدور چوک ءِ نزیک ءَ کوچ ءَ بے میاریں کسانیں بچے لپاشتگ، ہما کہ تشویشناک جاوراں سول اسپتال ڈیرہ مراد جمالی ءَ سر کنگ بوتگ۔ ویل ءَ پد کوچ ڈرائیور فرار بوتگ۔ ایف سی ہیڈ کوارٹر لورالائی ءَ گرینڈ جرگہ برجم دارگ بوتگ۔ جرگہ ءَ سلامتی، قبائلی ہم آہنگی ءُ ترقیاتی امور ءِ سرا تفصیلی گپ بوتگ۔ جرگہ ءِ گڈی قبائلی عمائدین ءَ حکومت بلوچستان، پاک فوج، دکی کول مائنز ءُ N-70 ءِ سیکورٹی قابل تحسین قرار داتگ۔ خیبر پختونخوا ءِ ضلع کرم ءَ سیکورٹی فورسز ءِ کاروائی ءِ نیام ءَ بھارتی حمایت یافتہ فتنۃ الخوارج ءِ 23 ناشرکار ہلاک بوتگ۔ I S P R ءِ ردا کرم ءَ بھارتی حمایت یافتہ ناشرکارانی ہلاسی ءِ واستہ کلیئرنس آپریشن برجاہ۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں مروچی موسم سرد ءُ ہشک بوگ ءِ گمان، چوشکہ شمالی ءُ مرکزی دمگاں سارتی گیش ریکارڈ بوتگ۔ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 1 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔